ایوبٚ دومی ایمتحان. ایروزٚ دیگر فرشته‌یأن بموییدی و خوداوندٚ ورجه به پا بیسه‌یید کی شیطانم اوشأنٚ امرأ بمو. خوداوند شیطانٚ جا وورسه: جٚه کویه امون دری؟ شیطان خوداوندَ جواب بده: زیمینٚ سر شون امون کودیم و گردستیم. خوداوند شیطانَ بوگفته: تی فیکر می خادم ایوبٚ رو نهه؟ اونٚ مأنستن هیکس زیمینٚ سر نیسه، هیچ عیبی نره و درستکار و خوداترسه و بدی جا دوری کونه. اون هطویی خوره بدأشته، با انکی مره انتریک بوکودی کی اونَ بی‌دلیل ضرر برسأنم. شیطان وأگردسته بوگفته: پوست عوضٚ پوست. آدم هرچی دره حاضره خو جانٚ وسی فده. هسه تی دسَ درازَ کون و اونٚ گوشت و خأشأنَ دس بزن، یعنی کی تی جلو تره نیفرین کونی. خوداوند شیطانَ بوگفته: هسه اون تی دسٚ دورون نهه، فقط اونٚ جانَ حفظ بوکون. بزین شیطان جٚه خوداوندٚ ورجه بوشو و ایوبٚ کفٚ پا تا سرٚ تأنه چلکی دنبلٚ امرأ گیریفتارَ کوده. پس ایوب ایتأ سوفال تیکه اوسده تا هوطویی کی خاکسترٚ دورون نیشته‌بو خوره بخأرأنه. بزین اونٚ زن بوگفته: هطویی خوأیی تره بدأری؟ خودایَ نیفرین بوکون و بیمیر. ایوب وأگردسته و بوگفته: تو بی‌عقلٚ زنأکأنٚ مأنستن گب زئن دری. خوأیی خورم چیزأنَ خودا جا قوبیل بوکونیم و بد چیزأنَ اونی جا قوبیل نوکونیم؟ ایوب تومامٚ ا موصیبتأنَ بیده، ولی خو گبأنٚ امرأ گوناه نوکوده. ایوبٚ رفیقأن. وختی ایوبٚ سه تا رفیقأن کی اوشأنٚ نام الیفازٚ تیمانی، بیلددٚ شوحی و صوفرٚ نعماتی بو، جٚه تومامٚ بلایأنی کی ایوبٚ سر بمو بو واخبرَ بوستید، خوشأنٚ خانه جا بوشوییدی همدیگرٚ ورجه و تصمیم بیگیفتیدی بیشید ایوبٚ امرأ همدردی بوکونید تا آرامَ به. وختی جٚه دور ایوبَ بیده‌ییدی، اونَ نشنأختید. بزین ایجگره بزه‌ییدی و ارسو فوکودیدی و خوشأنٚ لیباسَ ژندره مندره بوکودیدی و خاکَ خوشأنٚ سر فوکودید. بزین هفت شبانده روز اونٚ امرأ زیمینٚ سر بینیشتیدی و هیچکدام اونَ هیچی نوگفتید. چره کی بیده بید ایوب دردٚ خیلی زیادی‌یَ تحمل کودن دره.